الله الرحمن الرحيم. الحمد لله الواحد القهار العزيز الغفار أكور الليل على النهار تذكرة لأولي القلوب والأبصار وتبصرة لذوي الألباب والاعتبار الذي أيقظ من خلقه من اصطفاه أحمده أبلغ حمد وأزكاه وأشمله وأنماه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الذي من على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وأشهد أن سيدنا وحبيبنا وقائدنا وقدوتنا مصطفى محمد صلى الله عليه وسلم طب القلوب ودواؤها وعافية الأبدان وشفاؤها ونور الأبصار وجلاؤها بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وكشف الله به الغمة وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك ثم أما بعد kwezi wazee wangu watukufu, kwezi mzee wangu, fundi wangu, fundi swadiki, na ujumbe adunga nao, alawaru mji wareni, kwezi mzee wangu babana swifu, nuwanyanya, kwezi wanama mesilamu, assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Kwezi watukufu, litsanganyo babanu banu, ikalao riparwa, ni mwana mshuahatu, Bahati Ahmad Ashafi na wana umahe wa mdunga yabo Jerike Sibanu rombelo wanahe dua hafitra ikao Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala hasini sajumwe mitume ujumwe maambia ujumwa ruma wahahe na ndo jwa tahirishiwa hapo kaono kwa madam Islama manduo unyenyekeyo Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala zamri zahahe Nizi amri zana na mtume sallallahu alaihi wa sallama Haono aula na kairi Opara wazewahe Opara wanaumahahe Wajewa kensibanu Uombele wanawawo duwa Mwenyezi Mungu subhanahu wa ta'ala Ajawale ya wajaili ya wanawesilamu Wana wajoka waniduwa hunduniani Wana rijofa harina hunduniani na akhira kamwa benzi Kwezi watu kufu Emba istighala tizulogo ntayabo Sabani mebanda kika mila kika ndaro. Nimone sanibabi ya sharibi habani. Irone sokaba ni zungozifanyo hawa zinu. Zinu kazi tufanyo to kazifanyiwa. Shazin rongoe kawo nga zidunga na nanzia na usilamu wa hatu. Nga zidinga na nanzia na ubinadamu wa kisilamu wa hatu kwezi watukufu. Ngarjua ukakabati nyema njema. Harumaze dunia zonti pia. Mnyezi mganimesha wanadamu hama nyema ya mwana. Nyezi Mungu hakaune so wanadamu wote pio kaya. Hata kabatsi nyema hojuma utume. Kabatsi nyema jumwa mali. Shazo zonti pia kabatsi nyema kawe tenda mwana duniani. Na mwana mitume kawa nikiwa utume batina wana. Shomo wao kwa jaka mamakinifu watoka jumwa Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala ya unike mwana. Na mwana Nabii Allah Zakaria. Amba ya Rabbi inni wana al-azmu minni. Washtala rasu shaiba. ولم أكن بدعائك ربي شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرة فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا ومتومي عليه الصلاة والسلام يزم يمك وتكوف ويكاوكا جونيكا منادم وجميابو شوم وها كوجاكا ماكيني ومن يزم سبحانه وتعالى وتكوفو لا تسانغانا نمانا Yonde mana Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala akamjibu yambo kendi ni ya Zakaria inna nubashiruka bi ghulamin ismuhu Yahya lam yaj'al lahu min qabli samia Ngamona watukufu neema ya kana Karuna na Firauni na laana tuvaya alayhi shaye mali hiyo no fome wonsi pia kutaka wa makinisha na mazalo zao haukao fome wonsi pia ni zema hizo kazi jaka na wana wakauona muona kati ya kiso ya Musa alayhi salatu wasalamu Shamratu Firauna buya parise mwana ambo kendini kurratu aini li walaka. Masa anyakuna waladan au yamfana.
Ratsa mwana wayutsi muwe ba handa mondo yake mdumbo tuliza macho soni mwatu kwatsona mwana. Rubama yake mwana wa hatu hau yarifai. Warenge mwana walele na balangu cho kojaki adui wa hau. Obonga yeye kima ya mwana duniani kabatse mrujwe valori tsotside yedu wa Ibrahim alayhi salatu wassalam ya womba. Rabbi habli min ladunka dhurriyatan tayyiba. Mwenyezi Mungu rinike wana wema. Rabbana hablana min azwajina wa dhurriyatina kurrata ayunin waj'alna lil muttaqina imama. Mwenyezi Mungu rinike wana nandu washi wajoka utuliza matu. Okay kambani kwa mwana mwema bahindu kanzala wane nayo soni mwahi. Yenye wakati mtu anze mwana koma tuni mwadu mwona. Wakomoro wadambo kaya keruona andro anauka anauka andro. Yonde valori ya mwana kwa johamba zinongoza kansi za mwana ikali lohi malezi mema oso ni mwambaba o mzazi maulutu wa kiyama. Ukangutoka shafia alahum ya umal kiyama. Kwezi watukufu. Eshari hansibano inde duwa ya huwana. Shari hansibano indiko parwa lomtuahirisho wa mwana. Wangila zimaribe ni lakika mbilibano. Ezo nongozi ngizo na aswili bafunda kubaka ringevano. Wajodwa wazambe harumini ya hatu. Haba nzinga tisengo fanyalaga basi. Haukaja tisanganya vanga rombodu watu jaboka inu bina tundu mazambi. Kwa jombabu wajoka iba pambayendu anduwali. Kwa jombabu jumaya. Obonge ikandu watanga mamarengi matukufu wa manda yanu. Lazimandu wadona tartibu yonesesha tisanganya wandu. Wandu watu laba maudhungu zitwali kiana zaza tisanganya wandu. Ilejo rohabale ya rohinambano ngowo. Ya ubinadamu, ya akili, ya msomo. Maude kangu zifanyo, shaya zifanyo, hanze kangu zijuo. Tume sallallahu alayhi wa sallam hakahone sakitaninu, hakahone soka inde mongoni mweze fitra za hosilamu. Ikawata mnyezi Mungu subhanahu wa ta'ala, hakahone soka inde mongoni mema ba madziro madziro ya kaunika mtume watu Ibrahima alayhi salatu wa salamu. Shaila subira ya kana Ibrahima alayhi salatu wa salamu. Na ila imani ya kaniyo, na ya akili njema ya kaniyo, hakakubali ze amri zilaona na Mwenyezi Mungu subhanahu wa ta'ala. Wahi Mwenyezi Mungu akahumika hidaya amboka hadha khalidi. Wende mwanza ni wangu kabatso jumaya. Wange Mwenyezi Mungu subhanahu wa ta'ala ajahasunisha ya hadisi yinu. Ika wanadamu wa kislamu tipi ya werenge. Ika watabaha ima doktor. Kobizi. Ata waki Europa. Wao na ye falsafa hakika ya he tartibu hii. Napiga shooting. Ukayangetua ubade zinji za mwana adamu, kazifanyia. Na nge hansuwa ubade zinji za mwana adamu, kake kajafanyia. Ubange nga mwono hale, zanungo zinji falasa kajijakaya, harumazi la pitali, nwa baha bada wande wao na tartibu ya wano kaya inumedika manjama, wazibula baha mizo la pitali, ubange wansi chalechao kaya periodi fulani mujojwa ya yari nemana. Ubange ye, Nabi Allah Ibrahim alayhi salatu wa salam. Harumaze riwaya namna zone sawo. Gweno soka wede mdu wa mwando ya mrishwa ni Mwenyezi Mungu subhanahu wa ta'ala ya tuahirishiwa. Mtume sallallahu alayhi wa salamu bukai. Ikhtatana Ibrahim alayhi salatu wa salamu baada 80 sana. Mtume Ibrahim alayhi salatu wa salamu ufanya ya tuahara inu baada ya sayati mizimame ngominane huenda. Dako Mwenyezi Mungu subhanahu wa ta'ala yako jamu mrisho kangebila bahainu ufanya nongo fulani. Bahwa katiyaru wa wahai, kajataha nongo jumaya habezala kaharaka, hendao nongo mtuahiri. Mwenyezi Mungu subhanahu wa ta'ala tina msiso wahai. Lima angajata kabla an amuraka bi alatihi. Ibrahima, ufanya fijo nongo ambisha, namna ujoka ufanyaza nongo yizo, amboka sifanya fijo, au kakaritu, an ataakhara an amrika. Sika wana haya, na wana uzroka ndofa nya taakhuri, kwa Mwenyezi Mungu subhanahu wa ta'ala, ni amri wa nerea. Ubongeye mtume Ibrahim alayhi salatu wa salamu, hafanyi hadisi yinu, Mwenyezi Mungu subhanahu wa ta'ala, mukafa atamahuna, inni jailu kalinasi imama. Bahira nguwa bahayinu, isanga we mfawume, nga we imamu wakausha keziwa nuwa na adamu. Hini ujoka ujanizo, wanadamu wa shishikeza, abuwasa wongoha. Hini tatibu ujo janiyo, lazime kekudwa ya hizi kaumu zijoka huja. Yode mana ya parawu, abul ambiyai, akawende mbaba rangu yabo, ya kujazaye mitumewa ntipia. Obange Ibrahim alayhi salatu wa salamu, hafanyi hadisi hiyo. Mwona te barzanjii, ulambri hanse barzanjii, ya kausufu mtume sallallahu alayhi wa salama,
amboka wulida maktunan maktuan surrat bihadihi alqudrat alilahiyya tamtume sallallahu alayhi wa sallam hadisiyinu shazari wala sikhtalifiana haukata mbokeni ni wakatanahu jadu fi sabu ilayali sawia na kwamboka ya mtume sallallahu alayhi wa sallam hozalwa hatsondio kabala sato ahirishiwa shanga bo riwaya nsokashe mtume hazala wabonge mbaya haya jaka humrenge dia mtuahiri shau muhimu ya kwanza nsokaya zinsinongo kanga tsimonda jau zinongo ikawa ngizona aswila harumo binadamu wa kisilamu wa hatu warengwa riwaya ikawa rengwa ni Ibn Abbas radhiallahu anhu hungura mbio kaya al-akfal andula ya tsurinwa bangwabo kala yukubalu minuhu shahadatuhu yakakubali wa shahada wala yukbalu minhu salatu yakakubali wa swala kuyajwambahi wamrongo athari ya janab ibn abbas radhiyallahu anhu yakonse mwanadamu huyo ikachukubala swala za barindini mafilosofi wakaone sokaya honda mshanani hahe chatu chunga baba kwa athari bala za ina jinsi katujola wando ubongene shurti za swala ngebidombi yake twahara Ubangira ngwabo katsi twahara nane swala ketsu kubaliwa kuyajambaho juma yabo ubange mbono atahale za mazaka oudu siraka karibune capital kambwa hende muroni shabutso shambunge darini hula bumana me kucha twahiro yabo jantsitsa nnya matsoye aukanda kumadhi abia unesokaya mbia tutwahiri waika jutsinza nanyo yotsinda shenyama shilapinda akakurenge tartibu iyo akahudunga ubange kozi watukufu Shode shari hansi banu, rihansi banu, zingare fitura iyo, zingare suna iyo, rombelo wana wanuduwa, nyezi ngusubana huwa taala warende wana wesilamu, nyezi ngusubana huwa taala ajaliye wana woka watu lizema ato sonimweze fami, nane mesilamu onzi pia, wajewa kesha fi yahe mesilamu onzi pia maudu tuwa kiyama, nyezi mgu ya jahiliye zombo zini zidoro mila ruma nzia za kihalali, zitije maudu zidoro mila ruma nzia zito za kihalali. Kwezi watu kufutsi miswa banu, kwezi mzu wangu swadiki, sabani mambia nukaya, ruambe duwa. Eduwa inu wa Johanza ye mwenye leda lorinu, risome ya asini, baada yabo, ridunzi za iwasila, obo ngeye funuwa tufunda bubakari ya riweshe leduwa, nyezi mgu subana wa tana joro ni kibala, baada yabo kanga bozo hamba, wajumbangu wa upani hiyo, wajoja wala miyezo, wange mbana sufuru ni kifatiha. آمين بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين أضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم
طائروا معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون. بما غفر لي ربي وجعلني من المكرمين. كلوا من ثمري وما عملت أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أن أحللنا ذريتهم في الفلك المشحون. وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نخرجهم فلا صريخ لهم ولا هم ينقذون. إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. فما تأتيهم من آيات ربهم إلا كانوا عنها معرضين. فإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنتم فيها منافع ومشارب أفلا يشكرون. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون. لا يستطيعون نصرهم وهم لهم جند مغرون. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. الله يا الله يا الله يا ملجأ القاصد يا غثاه يا الله. بسم الإله وبه بدينا ولو عبدنا غيره شقينا يا الله. حبذا ربا وحب دينا وحبذا محمد هادينا لو ما أغنى ولا بكينا إنا دعوناك استجب آمين. الله يا الله يا الله يا ملجأ القاصد يا غوثا. اللهم لولا أنت ما اهتدينا يا الله. ولا تصدقنا ولا صلينا يا الله. منزلا سكينة علينا يا الله. ثبت الأقدام إلا قينا. نحن الولاة جاءوك مسلمين. إنا دعوناك استجب آمين. الله يا الله يا الله يا من جاء القاصد يا الله. والمشركون قد بغوا علينا يا الله. إذا أرادوا فتنة أبينا يا الله. قد تداعى جمعهم علينا يا الله. فوق الأحاديث التي روينا يعبدهم الله المفاسرين. إنا دعوناك استجب آمين. الله يا الله يا الله يا من جاء القاصد يا الله. الله يا رحمة
الرحمن يا رحيم يا الله يا حي ويا قيوم يا الله الله يا قوي يا قديم يا الله يا علي يا عظيم لا ينبغي للقوم أن يعلونا إنا دعوناك استجب آمينا الله يا الله يا الله يا من ذلك سيدي الله يا لطيف يا عليم يا الله يا رؤوف يا حكيم يا الله الله يا تواب يا حليم يا الله يا وهاب يا كريم أبقى لك وجعلنا لك دونا إنا دعوناك استجب آمينا الله يا الله يا الله يا ملجأ القاصد يا غوثاه الله يا مالك يا منير يا الله يا مليك يا قدير يا الله يا مولى ويا نصير يا الله أنت الملك الكبير يا الله ليس عندنا لك منجزين الله يا شاكر يا شكور يا الله يا عفو يا غفور يا الله يا عليم يا خبير يا الله يا فتاح يا بصير يا تحرم لنا فتاك المذيع إنا دعوناك استجب آمينا الله يا الله يا الله يا ملجأ القاصد يا غفار الله يا ظاهر يا جليل يا الله يا باطن يا وكيل يا الله يا صادق يا جميل يا الله الله يا حافظ يا كفيل كن حافظا لنا وكن معينا إنا دعوناك استجب آمينا الله يا الله يا الله يا من جاء القاصد يا غفار الله يا غني يا حميد يا الله يا مغني ويا رشيد يا الله يا مبدئ يا معيد يا الله يا عزيز يا مجيد لعزك التوحيد يشكرون إنا دعوناك استجب آمين الله يا الله يا الله يا ملجأ القاصد يا غفار الله يا قادر يا مقتدر يا الله يا قائر يا مؤخر يا الله يا فاتر يا مصور يا الله يا محصي ويا مدبر دبر لنا ودمر العدينا إنا دعوناك استجب آمينا الله يا الله يا الله يا ملجأ القاصد يا غوثاه الله يا دائم لا يموت يا الله يا قادم لا يفوت يا الله يا محي ويا مميت يا الله يا مغيب يا مقيم كن موتنا وحسننا حسبينا إنا دعوناك استجب آمينا الله يا الله يا الله يا ملجأ القاصد يا غوثاه الله يا باسط أنت الواسع يا الله يا قابض أنت المانع يا الله يا خالق أنت الجامع يا الله الله يا خافض أنت الرافع يا رفع علينا جنينا إنا دعوناك استجب آمينا الله يا الله يا الله يا ملجا القصد يا الله ذو المعارج الرفيع يا الله يا وفي ويا سريع يا الله يا كافي ويا سميع يا نور يا هادي ويا بديع أدبتنا بما جرى يكفينا إنا دعوناك استجب آمينا الله يا الله يا الله يا من جاء القاسم يا غفار الله ذو الجلال والإكرام يا الله الله ذو الطول على الدوام يا الله الله ذو الفضل والإنعام يا الله سيد المطلق للأنام ارحم عبيدا لك عابدينا
إنا دعوناك استجب آمين. الله يا الله يا الله يا من جاء القصد يا الله. يا أول أنت الواحد يا الله، يا آخر أنت الراشد يا الله، يا متكبر يا واجد يا الله، يا المتفضل يا ماجد يا الله. تقبلنا على ما فينا، إنا دعوناك استجب آمين. الله يا الله يا الله يا من جاء القصد يا غفار. الله يا مبين يا ودود يا الله، يا محيط يا شديد يا الله، يا متين يا شديد يا الله، يا من وفعل ما يريد يا الله. دعونا قبل جينا، إنا دعوناك استجب آمينا. الله يا الله يا الله يا من جاء القاسم يا الله، يا معز يا مقدم يا الله، يا مذل يا منتقم يا الله، الباقي فلا ينعدم يا الله، المحسن الوالي الحفيظ الأكرم، ليس لنا سواك من يحمينا، إنا دعوناك استجب آمينا. الله يا الله يا الله يا من جاء القاصد يا الله، يا وارث وأنت الأبد يا الله، يا باعث وأنت الأحد يا الله، يا مالك الملك لله الصمد يا الله، لا كف لا والد لا ولد. فلينا عنا فقد أولينا، إنا دعوناك استجب آمينا. الله يا الله يا الله يا من جاء القاصد يا الله، الله يا غالب يا قهار يا الله، يا نافع أنت الضار يا الله، يا بارئ يا غفار يا الله، يا رب يا ذا القوة الجبار، قوي لنا الدنيا وقوي دينا، إنا دعوناك استجب آمينا. الله يا الله يا الله يا من جاء القاصد يا الله، رب العزة السلام يا الله، المؤمن المهيمن العلام يا الله، رحمة الأعلى الأعز التام يا الله، الدين الحق هو الإسلام، قيم له اللهم ناصرينا، إنا دعوناك استجب آمينا. الله يا الله يا الله يا من جاء القاصد يا غفار. المستعان السامع المجيب، المستعان السامع المجيب، إنا دعوناك استجب آمين. المستعان السامع المجيب، إنا دعوناك استجب آمين. المستعان السامع المجيب، إنا دعوناك استجب آمين. صلى الله عليه وسلم. الله يا الله وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. وفضل عبدك المذنب الضعيف يوسف بن أسماء هذا المؤلف هذا الكتاب، وأدخلنا وإياه الجنة من غير سابقة عذاب، وأوصل إلى روحي ثواب هذه الفاتحة. آمين. الرحمن الرحيم، الصراط المستقيم صراط غير المغضوب عليهم. اللهم اغفر لأمة محمد صلى الله عليه وسلم آمين. اللهم اعف عن أمة محمد صلى الله عليه وسلم آمين. اللهم تجاوز عن أمة محمد صلى الله عليه وسلم آمين. اللهم سامح أمة محمد صلى الله عليه وسلم آمين. اللهم أصلح أمة محمد صلى الله عليه وسلم آمين. اللهم افتح لأمة محمد صلى الله عليه وسلم آمين. اللهم أعز أمة محمد صلى الله عليه وسلم. اللهم انصر أمة محمد صلى الله عليه وسلم. اللهم مكن لأمة محمد صلى الله عليه وسلم. اللهم
وارحم أمة محمد صلى الله عليه وسلم. اللهم وفق أمة محمد صلى الله عليه وسلم. اللهم احفظ أمة محمد صلى الله عليه وسلم. اللهم احرس أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اجبر أمة محمد صلى الله عليه وسلم. اللهم استر أمة محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة محمد صلى الله عليه وسلم. اللهم ارض عن أمة محمد صلى الله عليه وسلم. اللهم والي من والاها وعدي من عداها وبلغها من الفتح المبين والنصر العزيز في كل زمان ومكان غاية مناها. اللهم أيد بها شرعك القويم ودينك المبين وأدم عزها ومجدها إلى يوم الدين. آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. آمين. وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين. وصلي وسلم على سيدنا محمد وعلى جميع الأنبياء والمرسلين وآلهم وصحبهم أجمعين. والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. فيها سبحانك اللهم وتحيات فيها السلام. وآخر دعوانا الحمد لله رب العالمين. المصطفى بلغ مقاصدنا فاغفر لنا خطايا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا فاغفر لنا خطايا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا فاغفر لنا خطايا واسع الكرم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا فاغفر لنا خطايا واسع الحمد لله رب العالمين الرحمن الرحيم صراط مستقيم وغير الله. اللهم اهدنا فيمن هديت. آمين. وعافنا فيمن عافيت. آمين. وتولنا فيمن توليت. آمين. وبارك لنا فيما أعطيت. آمين. وبارك لنا فيما أعطيت. آمين. وبارك لنا فيما أعطيت. آمين. اللهم اهدنا واهد بنا. آمين. واجعلنا سببا لمن اهتدى. آمين. ومنيزم كنغر هوم باور رنجزوانا هاتو. آمين. ورنجزم اليزيا هاتو. آمين. ورنجزوان روما هاتو. آمين. ورنجزوان رواشا هاتو. آمين. وربي مهابا. آمين. وربي كابازيما. آمين. وربي هانزانا. آمين. وربي استريانا. آمين. وربي توكوزانا. آمين. وربي دنيا انجم. اللهم منيزمو همباري هو بين قصص نار هو بكرتنا من رسوم بكرتنا دواوي. منيزمو يا الله يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا رحم المساكين. اللهم إنا نسألك علما نافعا وقلبا خاشيا ولسانا ذاكرا وعملا صحيحا متقبلا ويقينا صادقا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم يا مولانا يا مجيب يا حاضر لا تغيب. آمين. إنا نسألك بالحبيب. آمين. يقضي حاجاتنا يا كريم. آمين. اللهم يا مولانا يا مجيب. آمين. يا حاضر لا تغيب. آمين. إنا نسألك بالحبيب. آمين. يقضي حاجاتنا يا كريم. آمين. حاجاتنا إليك كثير. آمين. وأنت عالم بها بصير. آمين. بفضل سبحان ربنا رب العزة عما يصفون. والسلام على المرسلين والحمد لله رب العالمين.